اے بارڈر ءِ بندش ءِ وجہ مطلب چچو باز مردم لاچار، چچو باز مردم ءِ گونڈو چہ اسکولاں در آیگایاں۔ او یک مثالے بلائیں ہمیش کہ اگاں یکے ءِ پت مثال طور پر بارڈر ءِ سرا کارا بوتا، او مطلب گاڑی گون بوتا، وفات کتا۔ اگاں وفات کتا، انچو مطلب منی وڑا، گڑا آ شتا اسکول ءَ کہ ما وتی پریزنٹیشن مطلب ٹیچر کرا، او کسانی گپ بھی کتگی کہ واجہ بزاں منا فری کنا اسکول ءَ، من وانگ لوٹاں، منا فری کنا۔ اے گپ مطلب یکے گما نہ بیت کہ منی پتا وفات کتا، او من اے گپ کت نہ کناں کہ یک کس چوشیں گپے کت نہ کن کہ مطلب اگاں ہر چما مردم کہ آ وتی پتا بگوشی کہ منی پتا وفات کتا، آئی ءَ دلی ہم ہستیں، او تو بروئے دگری کرا، او ترا اچھی سوال ہم جست کنگ بی اسکول ءِ توکا یا کہ دگہ جاگہ، او مطلب تو اگر فری ءِ واسطہ روئے، چی ءِ واسطہ روئے، ترا جست کنگ کہ تو مطلب تئی پتا چونیا وفات کتا، چی بوتا، چی نہ بوتا۔ او اگاں تو جوابان دیئے، او ترا فری کنا، مطلب فری لازم گیشتریں اسکول نہ کنا۔ او لہتے کنتے، مطلب آنی وتی شریں، وتی عزت مارا دیانتے۔ او باز مردم انچیں ہستیں کہ آہاں بارڈر ءِ ذریعہ وتی پوریں خاندان چلائینتا، وتی چک وانینتگاں، وتی ایدگر و آدگر کاروبار کتا، بلے مرچی بند ایں۔ ایشی وجہ بازیں مردم بے روزگار ایں، بازیں مردم بے روزگار ایں، وتی لوگا بس نشتا او چونڈے نان یا پہ تلوسی۔ او مرچی ما ادا اے ریلیا اتکگیں، اصلا کہ ما اتکگیں پہ بارڈر ءِ واسطہ۔ او مارا مطلب ہمے اے سرپد بوتگیں کہ دریائے توکا بازیں گوادری، گوادر ءِ توکا، مطلب گوادر ءِ دریائے توکا بازیں شپس ہستاں، کایاں ادا او بازیں مطلب کار کننت، ادا ماہیگاں براں او کسانیں یکدار والا مطلب ماہیگ ءِ گرگ ءِ چانس نہ ملی او آ گپت نہ کناں۔ او آ ہم مطلب ماہیگاں گپت نہ کناں، گڑا آہانی واسطہ ہم باز مشکلات پیش کئے۔ او اگاں چوشیں کسانیں گپے بوتی مطلب اے اگاں تو نیلے و میل بچا، اے راستیں گپے کہ باید ما تئی سرا حکم بکتیں، بلے مئے بدقسمتی ءَ کہ تو مئے سرا حکم کنگا ئے۔ او ما بیحال ایں منزلا، ما بیحال ایں کہ آ مردما جندا کہ عزت نبو، آئی جندا آ مردما کہ عزت نبو، آ دومیا عزت کت نکن، انچو کہ ترا عزت نی تو مارا عزت کت کنگا نئے۔ اے تئی بے عزتی، تئی بے غیرتی، بے شرمی کہ ادا گونڈواں تو تاچینے و لٹ شاپ کنے و روڈا چہ راہ دیے واپس، و تو گوشے روڈ سرا واپسے، واپسے دیمے روگ نبی، شریں گپے و نئے۔ و ہرچ ملکی کانسٹیٹیوشن توکا اے گپ ستم لکھتا کہ ہرچ سٹیزن، مطلب ہرچ ملک سٹیزن ہرچ جاگہ روگ لوٹی، آئی بل روتی۔ و آئی مطلب جست و پرسی کنگ نہ لوٹی۔ و اگاں بھی تو جست و پرسی کنے، تئی ما باید نہ کہ تو آئی واپس بکن و تو آئی میل و اے پاکستان بے غیرتی، بے عزتی، بے شرمی کہ مئے شمئے وڑیں ما شمارا چو لاچار کتا، ما شمارا چو بے عزت و بے شرم کتا۔ و ما ترا اے گپا گوشگ لوٹیں کہ ما بلوچی، مارا نہ ترسی، نوں ما وتی حق لوٹگا و لازم کائیں۔ و ما نوں پدا پشتا نہ کنزیں، دانکہ مولانا ہدایت الرحمان مئے ہمراہ، مئے لیڈر، ما دیما روان بیں انشاءاللہ۔ او بازیں دگہ گپے ہم ہستاں۔ ادا دریائے توکا ماہیگیرانی واسطہ مطلب آ نیلگ بوگایاں یا کہ تو روئے اودا ترا گوشی شپا برو، برے گوشی صوبا برو، برے گوشی روچا برو، برے برے ہم نیلیتے۔ او اے ہم بلائیں مسئلہ اے۔ او بارڈر سرا مطلب ما زاناں وتی بارڈر سرا وتی علاقہ توکا مطلب اودا کہ تو روئے ترا برے برے دو تیلی چپس داں کہ برو برے 5-6 کلومیٹر راہ، پدا برے دگہ چیک پوسٹ یا سرے کا کہ آ صوبیدار ایگاں۔ او تو ما کسی غلام نئیں، ما اے گپا ہم ترا ساڈیا گوشگ لوٹیں کہ ما کسی غلام نئیں، ما اے کسی پت جاگیر نئیں، اے مئے جند ملک ایں، ما باید تئی سرا حکم کنیں و ما کنیں، انشاءاللہ ترا پیش داریں ہوں۔ ماگے، ماگے۔ ماگے، ماگے۔ او وہد کاینت و گوزنتیں گندے۔ وہد کاینت و گوزنتیں گندے، وہد یک ساز نہ بنتیں گندے، وہد یک ساز نہ بنتیں گندے۔ او روچا استالے نہ گندے چماں، روچا استالے نہ گندے چماں، او شپا چون چمنتیں گندے۔ او ایگا اے بندا حیال و کنے، مطلب حیال کرزی بندے کہ 4 کلدارا پہ مئے بلوچی مراد، 4 کلدارا پہ مئے بلوچی مراد، و مہر بے رحمی کشنتیں گندے۔ او سال ہیدانی قیمت افسوس، سال ہیدانی قیمت افسوس، رہزنیں برات پرنتیں گندے۔ او من سلیم مرتاں آئی یاتاں۔ اے عاشق بند بلے آخری جنانی گوں شاعر دل وش۔ من سلیم مرتاں آئی یاتاں، او آ منا یات نہ کنتیں گندے۔ سلیم ثابت، سلیم ثابت۔ او منی گپ چہ ہمدا چہ ہتم بوگیاں، بلے مطلب دو سے گپ پدا زیادہ ایڈ کنگ لوٹاں کہ درست بلوچ باید ما شما پاد بیائیں، ما شما مندے بیں، زامرانے بیں، گومازیے بیں، مطلب آ کسے پنجگورے بیں، پرومے بیں، ہر جاگہ بیں، باید ما شما مولا ءِ ساعتا بدیں، مولانا ہدایت الرحمان ءِ ساعتا بدیں، ہمراہ ببیں و بیائیں ادا دھرنا بنندیں۔ و انچو کہ مولانا گوشت کہ مطلب اے دھرنا نہ کٹی داں کہ اے لوٹ پورا نہ باں و مطلب تو کہ بارڈر بند کتا، اے دوئیں روڈ بند ایں، اے تئی بیریں و ترا گرگ بوگا ایں و تو داں کہ پچ نہ کنے بارڈر ءَ، تئی گوں مئے زار، مئے دشمنی و مئے شمئے مچین گیشتر مطلب دیما روتیں و ما شما دشمنی ءَ، ما شما گیشتر دشمن بیں و ما اے گپ ءَ ہدا زانت کہ کس ترا دل توکا چہ دوست نداری۔ ہر کس ترا دعا کن، ہرچ مات ءِ دعا تئی گوما گونا کہ تو آہانی چک، آہانی پت، آہانی برات، آہانی کس و عزیز تو بزگ کتگاں چو، بزگ کتگاں چو تو، سردی سرا رو کنڈ جنگ پرمائے، دگہ بازیں کار کنگ پرمائے۔